ھۆرمەتلىك ۋەتەنداش، مەن يەنە بىر يەرگە كەلدىم. مۇشۇ يەردە توختىماي بوران شامال چىقىۋاتىدۇ. مۇشۇ دالدىغا بىر يەرگە كىردىم، كەچۈرۈڭ ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 18-كۈنى. تۈنۈگۈن خەۋەرلىرىمىزنى كۆردۈڭلار، ئاڭلىدىڭلار. ۋەزىيىتىمىز شۇ دەپ، 3-ئاينىڭ 20-كۈنى دەل رۇسىيەگە زىيارەت قىلىپ، رەئىس شى جىنپىڭغا 10 يىل توشقان بىر پەيتلەردە يەنە بىر قېتىم رۇسىيەنى زىيارەت قىلىدىغان بولدى. رۇسىيەنى زىيارەت قىلىش ھارپىسىدا تۈنۈگۈن دەپ ئۆتتۇق. گائاگا جىنايى ئىشلار خەلقئارا سوت كوللېگىيەسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قولغا ئېلىش بۇيرۇقى چۈشۈردى. بۇ ئەمدى دىپلوماتىيە مۇناسىۋەتلىرىدەك باردى-كەلدىلەر نېمىدىن دېرەك بېرىدۇ؟ مۇنداق ئېيتقان ۋاقىتتا، رەئىس شى جىنپىڭنىڭ نەزىرىدىكى بىر ئوبرازغا، يەنى ۋلادىمىر پۇتىندىن ئىبارەت بىر ئوبرازغا نۇقسان يەتتى دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۇ توغرىدا دۇنيادا مەتبۇئاتلاردا خىلمۇخىل گەپلەر. مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىندىن بۇرۇن يەنە كازاپى، نېمە، كىم، كىم، قايسى بىر كىشىلەرنى گاھاگا سوتى ئەنە شۇنداق قولغا ئېلىش بۇيرۇقى چۈشۈرگەن. بۇنىڭ ئىچىدە ئىجرا بولغىنى سلوبودان مىلوشېۋىچ دېگەندەك گەپلەر. ئانىڭدىن كېيىن بۇ توغرىدا رۇسىيەنىڭ باياناتچىلىرى، كرېمل سارىيىنىڭ باياناتچىلىرى دېدىكى، بىز رىم ئەھدىنامىسىغا ئەزا ئەمەس ياكى خەلقئارا جىنايى ئىشلار سوت كوللېگىيىسىگە ئەزا دۆلەت ئەمەس. شۇڭا بۇنىڭ چەكلەش كۈچى يوق، دېدى. ئۇنى قويۇپ تۇرايلى، ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بۇ توغرىدىكى گاگا سوتىنىڭ بۇيرۇقىغا قوشۇلمايدىغانلىقى توغرىسىدىكىدەك شۇنداقراق بىر پىكىر قىلدى، ۋەتەنداشلار، كېيىن ئۇچرىشامىز بۇ پىكىر بىلەن. شۇنىڭ بىلەن ئۇ تۇرۇپ تۇرسۇن، بىراق بۇ مەسىلە ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، ۋلادىمىر پۇتىننى قولغا ئېلىش توغرىسىدا گاگا خەلقئارا سوت كوللېگىيەسى، جىنايى ئىشلار سوت كوللېگىيەسى. يۇقىرىقىدەك، ئەمدى بۇ رۇسىيەنىڭ ئىچكى قىسمىغا، رۇسىيە ئۆزى دېدى، بىزگە تەسىر كۆرسەتمەيدۇ، دېدى. بىراق پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئوبرازىغا، خەلقئارا ئوبرازىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ بۇ كېيىنكى ئىشلار؟ ئىش شۇ يەردە. ھازىرغىچە، مەسىلەن، 2 كۈن قالدى. 3-ئاينىڭ 20-كۈنى رۇسىيەنى رەسمىي زىيارەت قىلىدۇ رەئىس شى جىنپىڭ. رەسمىي زىيارەت قىلىدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتا نېمە گەپلەر بولىدۇ، نېمە ئىشلار ئوتتۇرىغا چىقىدۇ؟ ھازىر گەپكە قارىغاندا، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ مەسلىھەتچىسى ئۇشاكوف دېدىكى، بىز بۇ قېتىم، دېدى، ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشى توغرىسىدا يېڭى بىر ئۇسۇل چارە ئوتتۇرىغا قويۇشىمىز مۇمكىن، دېدى. دەل شۇنى دېگەن سۆزنى، شۇ سۆزنى ئېيتقان ۋاقىتنىڭ ئالدى كەينىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي ماسلاشتۇرغۇچى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى جون كوربى دېدىكى، بىز جۇڭگو بىلەن رۇسىيە بىرلىشىپ، رۇسىيە ئۇرۇشى ياكى رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش توغرىسىدىكى تەكلىپنى رەت قىلىمىز، دېدى. گەپ مانا بۇ يەردىن چىقتى-دە، ۋەتەنداش، دىققەت قىلىڭ. ھازىر پەرەزدە، قىياستا رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىدۇ. مۇھاكىمە قىلىدىغان ماۋزۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى دېيىلگەن گەپلەرگە نىسبەتەن ئېيتقاندا، ئاقساراي ماسلاشتۇرغۇچى ئەمەلدارى جون كىربىنىڭ باياناتى رەت قىلىمىز. دېدىكى، بۇنىڭ سەۋەبى ھازىر ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش شۇنىڭدىن دېرەك بېرىدىكى، مەسىلەن، رۇسىيە بېسىۋالغان زېمىنلارنى، رۇسىيە قولغا كەلتۈرگەن زېمىنلارنى ئېتىراپ قىلىشتىن ۋە تەن ئېلىشتىن دېرەك بېرىدۇ. خەلقئارا جەمئىيەت بۇنى ئېتىراپ قىلمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنى ئېتىراپ قىلمايدۇ. ئۇكرائىنا ھەم بۇنى قوبۇل قىلمايدۇ. شۇڭا يېڭى ئۇسۇل، چارە، تەدبىرلەرنى، مەسىلەن، ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىش توغرىسىدىكى چارە تەدبىرلەرنى رەت قىلىمىز، دېدى. بۇ ۋەزىيەت مۇشۇ يەردە تۇرۇپتۇ. سوڭ ئىككىنچى بىر ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تۆت نەپەر سېناتور مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ دوستى سېناتور ماركو روبىيو باشچىلىقىدا بۇ قېتىم يەنە بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدى، بىر پارچە. مەسىلەن، ئايرىم دۆلەتلەرنىڭ چەت ئەللەرگە چىقىپ، دۆلەت ھالقىغان ھالدا ئۆز دۆلەت گراژدانىم دەپ قارىغان كىشىلەرنى باستۇرۇشىغا زەربە بېرىش. مەسىلەن، ئامېرىكىدا ياشاۋاتقان ۋە ياۋروپادا، باشقا دۆلەتلەردە ياشاۋاتقانلارغا زەربە بەرمەكچى بولغان دۆلەتلەرنىڭ زەربە بېرىش تەدبىرلىرىگە زەربە بېرىش توغرىسىدا قانۇن لايىھە ئوتتۇرىغا چىقتى. بۇ قانۇن لايىھە ھەتتا ئىنچىكىلەپ شۇ يەرگە باردىكى، كىشىلەرنىڭ جىسمانىيىتىگە ھۇجۇم قىلغان، كىشىلەرگە شەخسىي سالاھىيەت نۇقتىئىنەزىرىدە ھۇجۇم قىلغان، ھاقارەتلىگەن، تۆھمەت چاپلىغان مۇشۇنداق جىنايى ئىشلار. مەسىلەن، دېدىكى، بۇلارنى، مەسىلەن، جۇڭگونى ئېغىزغا ئالدى، ئەمدى جۇڭگونىڭ چەت ئەللەردىكى گۇماشتىسى دەپ ئوچۇق بېكىتتى، ۋەتەندىشىم. ئەمدى بۇ ئىش ھازىر ئۇيغۇر مىللىتىدەك مۇشۇنداق بىر مىللەتنىڭ ئىچىدە ئىچكى قىسمىدا بولۇۋاتقان بەزى سۆز ھالەتلەر، مەسىلەن، بىر-بىرىنى ئەيىبلەش، تىللاشلارغا قارىتا ئېيتقاندا، ئامېرىكا كونگرېسسىنىڭ، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ مۇنداق بىر قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويۇپ، ھەتتا پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىمزا قويۇشىغا يوللىماقچى بولۇشى، بۇ بىر ئاكتىپ ھەرىكەتتۇر ياكى دۆلەت مەجلىسى ئۈچۈن ئېيتقاندا ئاكتىپ ئېنېرگىيەدۇر، ۋەتەندىشىم. بۇ كەتتى. مانا مۇشۇنداق مەزمۇندا بۈگۈن سىلەرگە تۆت پارچە لېكسىيە تەييارلاپ كەلدىم. بەزىلىرىنى قىسقارتىشىم مۇمكىن. شامال، يامان سەت شامال چىقىۋاتىدۇ، ۋەتەندىشىم. بەزىلىرىنى سىلەرگە تونۇشتۇرۇشۇم مۇمكىن. ئاندىن مۇشۇ ۋەزىيىتىمىزنىڭ ئاخىرىدا شۇنى ئېيتىپ قويايلىكى، تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن لېكسىيىمىز نېمە دېدۇق؟ جۇڭگودا مەركىزىي كومىتېت پۇل مۇئامىلە كومىتېتى قۇردى. مەركىزىي كومىتېت پۇل مۇئامىلە خىزمەت كومىتېتى قۇردى. ئىككى كومىتېت قۇردى. شۇنىڭدىن قارىغاندا، ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا ئىقتىساد مەسىلىسى ئىنتايىن ئوسال ھالەتتە دېگەن ئىدۇق، ۋەتەندىشىم، سىلەرگە. شۇنىڭغا يارىشا شۇنى ئېيتايكى، سىلەرگە تونۇشلۇق ئاندا-ساندا كېلىدۇ. رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرى، بىر ياش بالا، بۇ بالا بۈگۈن ماۋزۇ قويۇپتىكى ئۆزىنىڭ ۋىدېئو فىلىمىغا. نېمە دېدى دېسىڭىز، خىتاي تىلىدا ۋەللا دېدى. تۈگىدى. تۈگەشتى، ھەممە نەرسە تۈگەشتى، دېدى. ئۇنىڭ جۈملىسى، ئىبارىسى مۇنداق داۋاملاشتى: دېڭىز پورتلىرىغا دۆۋىلەنگەن قۇرۇق ساندۇقلار تاغدەك دۆۋىلەندى. چەت ئەل تاشقى سودا، مال قاچىلاش ساندۇقى، ھەممىسى قۇرۇق ساندۇق. ھازىر جۇڭگونىڭ دېڭىز پورتلىرىدا بۇ تاغدەك دۆۋىلەندى، ھەممىسى قۇرۇق ساندۇق. تۈگەشتى. مۇنداق ئېيتقاندا، جۇڭگونىڭ ئىقتىسادى تۈگەشتى، جۇڭگونىڭ تاشقى سودىسى تۈگەشتى. ئالاقىدار تەرەپلەر ئېغىز ئېچىشقا مەجبۇر بولدى. بەلكى مۇشۇنى ئېتىراپ قىلىشقا مەجبۇر بولدى. كىشىلەر مەسخىرە قىلىپ كۈلۈشكە باشلىدى. رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرى، 3-ئاينىڭ 18-كۈنى يۇتۇب، 3 سائەت ئىلگىرى. ماۋۇ بۈگۈن جۇڭگونىڭ ئەھۋالى توغرىسىدىكى خۇلاسە خاراكتېرلىك گەپ دېسىڭىز بولىدۇ، مۇشۇ رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرىنى. ھازىر روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئىچىدە، ئۇنىڭ دۆلەت ئىچى پاتىپاراق، خەلقئارادىن يېتىپ كەلگەن بېسىم، تۈنۈگۈن كۆردىڭىز، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قولغا ئېلىش بۇيرۇقى. ئۇنىڭ ئىقتىسادى ھەم شۇنداق، شۇنىڭغا مۇناسىپ. ئەمدى جۇڭگو تەرەپتە ئېيتسىڭىز، ھازىر رەئىس شى جىنپىڭ موسكۋاغا زىيارەتكە بېرىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى مۇنداق، مۇشۇنداق. ئىككى تەرەپ ئاندىن ھەربىي ئىشلارغا ئائىت شەكىللەنگەن بىر ۋەزىيەت. پۇلغا قارايدىغان ژىللار ھەم سۈرەتلىك، ھەم ماۋزۇ قىلىپ نېمە دېدى دېمەمسىز؟ غەرب لاگېرى، ئاۋسترالىيە، ئامېرىكا، ئەنگلىيە. بۇ بىر تەرەپ. شەرق لاگېرى، ئېھتىمال روسىيە فېدېراتسىيىسى ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى. بۇ بىر تەرەپ. ھازىر تىركىشىش باسقۇچىغا كىردى. ئەمدى ھازىر مۇشۇنىڭدىن قارىغاندا، جۇڭگونىڭ تەيۋەن بوغۇزىدا ئالا توپىلاڭ كۆتۈرۈشى ياكى بۇ يەردە تەھدىت خاراكتېرلىك بىر ھەرىكەتنى قوزغاپ چىقالىشى مۇمكىن ئەمەس، دەپ خۇلاسە چىقاردى. پۇلغا قارايدىغان يىللار بۈگۈن ئېلان قىلغان ۋىدېئو فىلىم ئەسىرىدە، ۋەتەندىشى. داۋامىنى ئاڭلايسىز.